السلام علیکم دوستو تے بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہو، ٹھیک ٹھاک ہو؟ سئیں ݙیہدے پئے ہوسو فارم ہن، چودھاروں فارم ہی فارم ہن۔ اساں آکھیے دوستاں بھراواں کوں فارم ہی ݙکھا ݙیوں۔ ایݙوں اے ݙیہدے پئے ہوسو، اے حالی فارم خالی تھیندا پئے، ایندے چوں مٹی شٹی نکلدی پئی ہے، مٹی نکل تے کھٹیج تے ولا ایندے چ پاݨی چھوڑیسن۔ ٻیا دوستو بھراوو ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ اساں آکھیا اڄ فارم دی ویڈیو ذری ذری ݙکھا ݙیوں دوستاں بھراواں کوں۔ اے فارم سئیں جے تک دید مریسو نا، اے فارم ہی فارم ہن۔ جے تک ایویں نظر ویسی اے فارم فارم ہن۔ جیکر انہیں فارم وچ بندہ ٹرے سویرے کولوں لا تاں تقریباً 2-3 گھنٹے ونڄ لڳسن، اے فارم ونڄ پھرسو، بلکہ 2-3 گھنٹے کولوں ڈھیر ونڄ لڳسی۔ تے اساں آکھیا دوستاں بھراواں کوں ذری میں سیل کروا ݙیوں۔ ایݙے نال شور مارے۔ اے سئیں فارم ہن۔ اے سامݨے جیڑھا ݙیہدے پئے ہوسو تمبو، اے فارم جتھاں چوڳ شوڳ ڄݨے سٹینن ودے۔ اے چوڳ شوڳ آلیاں دی جا ہے، اتھاں چوڳ شوڳ آلے ٻہندن۔ اساں سئیں ویندے پئے ہاسے اپݨا مکھݨ ویلے، اساں آکھیے ذری ویڈیو بݨا تے تھوڑی تھوڑی دوستیں بھراواں کوں ݙکھا ݙیوں۔ ٻیا دوستو بھراوو ٹھیک ہوسو، طبیعت صحت ٹھیک ہے؟ پروں ݙیہدے پئے ہوسو بور چلدا پئے، اے سئیں یکدم ایویں چلدن کھڑے، او سامݨے ݙیہدے پئے ہوسو۔ اے ایویں یکدم چلدن کھڑے بور۔ پاݨی کیوں لاوݨا ہوندا ہے یکدم۔ دوستو، مچھر بڑے وݙے وݙے مچھر آئے ودن، وݙے مچھر ہن۔ کل میں ہک مچھر دی تصویر چھکی اپݨا مسجد وچ، جلے مسجد صاف کریندے ودے ہاسے۔ تے مچھر ہک ڈٹھا پیا ہئی تے پیا ہئی، ہݨ جیندا ہئی حالی۔ او جیویں ݙیمبو نہیں ہوندا، ݙیمبو، ݙیمبو دی کلی مچھر ہئی۔ ہئی او ٻا گدرا۔ وݙے مچھر آئے ودن۔ ڄالی کول بغیر بندہ سم نہیں سڳدا۔ اے سامݨے ݙیہدے پئے ہوسو، پروں ڄالی نظردی پئی ہے۔ اے ڄالی لڳی کھڑی ہے۔ ڄالی کول بغیر بندہ سم ہی نہیں سڳدا۔ مچھر ساری رات آ پچھدن، سمݨ نہیں ݙیندے بالکل۔ ڄالی اچ بندہ سمے نا ذری ول محفوظ تھی ویندے، ول مچھر نیڑے نہیں آندے۔ اڄ سئیں ساکوں سارا مزدور ویندا پیا ہئی کم تے، تے جوان رستے ساکوں ݙیکھ گھدے، ولا ہݨ میکوں چاتی ویندے رانا صاحب۔ تے اساں ویندے پئے ہاسے مکھݨ ویلے۔ جوان آکھیا اساں چاتی اپݨا یوٹیوب چینل بݨیا ہویا نا، ولا ویڈیو بݨیا۔ کم یار سلو تھی ڳئے سارے۔ اللہ، اللہ۔ اساں والا حال فی الحال۔ تاں وہ اکثر ہی میں ٹھیک ہے۔ ایویں، ایویں۔ بس تے۔ روزے میں رکھیندے پئے ہیں۔ اے جوان ماشاءاللہ۔ جتنی نصیب ہے سائیں تو کم تے ویندے رہ ڳئے۔ حال فی الحال۔ اللہ حافظ۔ چوڳ سٹیندا ودے۔ چلو، چلو، ساݙی رکھ۔ فارم والے تے چوڳ سٹیندے ودن مچھی کوں۔ روزانہ چوڳ سٹیندے۔ بھاویں سیالا ہووے تے بھاویں اُنہالا ہووے۔ ہݨ سئیں اساں آئے ودے ہیں اپݨا چاچے منظور دے بٹھے تے۔ تے اتھاں سلھ دا میں تھوڑا جیہاں آرڈر ݙیوݨا ہئی، 6000 سلھ گھنݨی ہئی کچی۔ دیوار کھڑی ہے ڈٹھی، تے اساں آکھیا چلو اے پٹ تے ولا اپݨا سیٹنگ کروں۔ ݙیہدے پئے ہوسو سلھ ہر پاسوں تھپیندی پئی ہے، جوان تھپیندے پئن ماشاءاللہ۔ استاد جی، کیا حال ہے؟ خوش ہو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے بھیا؟ ٹھیک ٹھاک ہو؟ اللہ دی رحمت ہے، ٹھیک ٹھاک۔ ٹھیک بھیا، ٹھیک ہے استاد جی، تساں حال ݙیو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے سئیں، ایں بٹھے تے تاں حالی اے شودے آپ مٹی وی وہاں رسیندے ہن تے ایہو کریندن لویندن۔ ساݙے نال جیڑھا چوک نذیر والے تے بٹھا لڳا کھڑے نا، اوندے اتے تے ولا جوان او سسٹم بݨائی کھڑے اپݨا ہی آلا، مٹی رساوݨ آلا مشین گھن آئے، اوندے وچ مٹی سٹیندے، مٹی سٹ تے ولا پاݨی شاݨی سٹ ݙیندن، پاݨی توں بعد ولا او سسٹم چلدے آندا، او کوئی وچ سسٹم بݨیا ہویا اوندے وچ۔ او چلدی کھڑی ہوندی ہے مشین تے ولا مٹی وچ ویندی ہے لوئیج، لوئیج ویندی ہے ولا او اپݨا جیویں جیویں پیڑ ہن، انہیں پیڑیں دے اتے ونڄ تے ولا او ٹریکٹر نال سسٹم لڳا ہویا ہوندے، اتھاں کھڑا تے او مٹی ولا انہیں سلھیں والے کوں ݙے آندن۔ ول او ماشاءاللہ مٹی زور دی رسی ہوئی ہوندی ہے۔ ولا او سلھ تھپیندن۔ اتھاں کر کجھ سہولت تھی ڳئی ہے۔ اے ہن جیڑھے شودے اے حالی فی الحال مٹی آپ لو ویندن شام کوں، ولا سویرے آ تے ولا اے سلھ تھپیندن۔ سویرے ماشاءاللہ ٻہوں وݙے وݙے، سویرے تقریباً کوئی روزہ رکھ تے ایویں آکھ جیویں بندے نکلدن، اوں ٹائم تے آندن، کوئی نماز پڑھ تے آندن تے اپݨا اے مزدوری آ کریندن۔ اللہ سوہݨا ہر مسلمان دے کاروبار وچ برکت پاوے۔ خون پسینے دی کمائی ہے، سارا ݙینہہ پیریں دے بھار ٻہݨا ہوندا انہیں شودیں۔ ساول ماشاءاللہ ٻہوں سوہݨی لڳدی ہے سویرے سویرے۔ بارش کیا نہیں، بارش آ ونڄے نا ول مزید ساول نہیں، زیادہ سوہݨی نظرݨ پئے ویندی۔ صاف تھی ونڄے نا امب، مٹی شٹی لہہ ڳئی، کلیئر تھی ڳیا ماشاءاللہ ول۔ چینل سارے کوں سپورٹ کیتی کرو، کوشش تے کرینے ہیں اساں بھئی روزانہ نویں نویں ویڈیو تہاکوں ݙکھاؤں۔ کݙاہیں اساں نعت خوانی دی ویڈیو تہاکوں ݙکھینے ہیں، کݙاہیں والے ماحول دی ویڈیو بݨا تے ݙکھینے ہیں۔ تے تہاݙی مہربانی ہوسی، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ ٹھیک ہے دوستو، اساں ول تہاکوں ویڈیو کوشش کریندے رہسوں، نویں نویں ماحول والی ویڈیو تہاکوں ݙکھیندے رہسوں۔ امبلیاں شمبلیاں ݙکھیندے ہیں تہاکوں، ݙیکھو امبلیاں۔ اے دوستو سامݨے ݙیہدے پیو سو اپݨا بھنڈیاں رادھیاں پن، بھنڈیاں۔ بھنڈیاں نہیں ہوندیاں، اے بھنڈیاں رادھیاں پن۔ اے سئیں اساں آ ڳئے ہیں اپݨا باقر سئیں دی دربار دے نال۔ تے اڄ دی ویڈیو دا اینڈ اتھائیں کریندے پئے ہیں۔ اے پیر باقر سئیں دی دربار تے آ ڳئے ہیں اساں۔ اساں ہݨ ول ویسوں اپݨا اماں تے ابا دی قبر تے ویسوں، اتھاں کر لازہ پڑھسوں۔ ٹھیک ہے دوستو، کل ول انشاءاللہ کوئی نویں ویڈیو بھیجیسوں انشاءاللہ جیندے تاں۔ ڳالھ ہے ساری زندگی دی، زندگی ہوسی تاں انشاءاللہ کل تہاکوں نویں ویڈیو ݙکھیسوں۔ ٹھیک ہے، السلام علیکم۔